اساں اپݨے اہل علاقہ کوں آہدے ہیں کہ مثلاً ایں قبرستان وچ پاݨی کوئنا، سردار وݙ وݙیرے کوں، مستوئیں کوں، کھلولے کوں، سارے کوں آہدے۔ بسم اللہ الرحمن۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ وی، خیریت ہے؟ اڄ اساں ویندے پئے ہیں قبرستان، اتھاں مٹ ہے، اوندے وچ پاݨی سٹیندے ہیں۔ تے ولا اتھاں ہی مسجد ہے، اوکوں ترکا مریندے ہیں۔ تے ڄلدے پئے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں کہ مثلاً قبرستان دا نظارہ ہے، تے ولا اتھاں ہی مٹ ہے، اوکوں پاݨی بھریندے ہیں، او وی ݙکھیندے ہیں۔ تے اساں ہر مسلمان کوں آہدے ہیں کہ مثلاً یار چنڳے کم کیتے کرو، کیونکہ چنڳے کم کرݨ نال اللہ خوش تھیندے، ٹھیک ہے نا؟ ہݨ ڄلدے پئے ہیں، سارے جوان سلام لاؤ چا۔ یا اللہ، اتھائیں ڄلدے۔ واہ واہ۔ واہ واہ، جی بلوچو۔ پاݨی دا ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سنگت، اے مٹ دا پاݨی ہے۔ تے مذاق نہیں۔ اے مٹ دا پاݨی ہے ماشاءاللہ۔ ݙیہدے پئے وے ٹھڈا مٹ ہوندے، ایندے وچ پاݨی رکھیندے ہیں، ثواب تھیندے۔ تے ہر مسلمان کوں رکھݨا چاہیدے، پاݨی پیواوݨ ثواب دا کم ہے۔ تے اساں ہݨ پیندے پئے ہیں۔ وے تساں پاݨی پیندے وے؟ ہاں۔ پیو۔ ٹھیک ہے۔ اے پاسا داری۔ بس ٹھیک ہے۔ اے مٹ دا پاݨی پیوے، ختم تھی ونڄے تے بندہ آکھ سڳدے ساکوں۔ تے نمبر اساں اپݨا لکھوا ݙیندے ہیں۔ مٹ دا پاݨی ختم تھی ونڄے نا جیڑھے ویلے، تے بندہ میکوں فون کر ݙیندے، کوئی مسئلہ کوئی نہیں ہوندا۔ 0313 1610247، ایں نمبر تے میکوں فون کریسی، میں مٹ اچ پاݨی سٹ ویساں، ٹھیک ہے نا؟ تے ہݨ اساں مسجد کوں ترکیندے ہیں، او وی تہاکوں ݙکھیندے ہیں۔ ݙیہدے پئے کہ مثلاً مسجد ہے، اے گستان دا مسجد ہے، تے اے تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ کہیں بندے کولوں پیسے ہون، ایں مسجد اتے خرچہ کر سڳدے۔ اے قبرستان وچ مسجد ہے، اے غریباں مسجد ہے، بس تے ثواب تھیسی، کوئی اپݨا حصہ ملاوے تاں۔ تے ݙیہدے پئے وے، ایندا فرش تلوں کچا ہے۔ ایندے عوام لیٹرین دا ہی مسئلہ ہے، کوئی بندہ خرچہ کرݨا چاہوے تاں۔ اے ݙیہدے پئے وے کہ مثلاً انہیں دے وچ کچرا بھریا پئے، انہیں کوں صفا کریندے ہیں۔ اتھاں مسجد دے کولوں مرغ وغیرہ پاݨی آ کے پیندے نے، تے ایکوں چنڳی طرح سے صفا کریندے ہیں۔ یار، اے حقیقتاً ہک اجر ہے۔ اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں، تے مثلاً ساݙا ایندے وچ کوئی فحاشی وغیرہ کشے کوئی نہ، اساں آہدے ہیں کہ مثلاً تساں وی ایہو جیہے کم کرو، کیونکہ چنڳے کم کرݨ نال نا اللہ خوش تھیندے۔ اللہ پاک پتہ نہیں کیڑھی چیز ہے اپݨا انسان او کریندے۔ آخرت اپݨا بݨاؤ، مسجدیں وچ خرچہ کرو، مسجدیں دے اتے۔ اے انہیں وچ کچرا بھریا پئے، انہیں کوں صفا کریندے ہیں، ولا انہیں وچ پاݨی نواں سٹیندے ہیں پیا۔ کوا ہی آیا کھڑیا تے پاݨی پیندا میں۔ گرمیاں دا موسم ہے، ثواب دا کم کرو کوئی، کتھائیں پاݨی رکھو، مرغیاں دے واسطے پاݨی رکھو۔ تے اللہ پاک تہاکوں اجر ݙیسی، ادھا گھنٹے واسطے کرے ہوئے ہیں۔ کیمرہ ہلے نا۔ ممی نے مسیت وچ بیٹھا سچے بابا۔ ݙیہدے پئے وے کہ مثلاً مرکا صفا تھی ڳئے، ہݨ ایندے وچ پاݨی سٹیندے، ساہدار پاݨی پیسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پٹی نا۔ بسم اللہ الرحمن۔ سارے انسان مسلمان بھراویں کوں میں آہدا رہندا، مثلاً اے مرغ وغیرہ جیڑھے ہن نا، انہیں دے واسطے پاݨی رکھیا کرو۔ پاݨی دا تہاکوں پتہ ہوندے کہ مثلاً کہ جیڑھی شدت ہوندے، جیڑھے ویلے پیاس ہوندے تاں اوہی ٹائم پتہ لڳدے کہ مثلاً پاݨی پیوݨے۔ ٹھیک ہے نا؟ تے ہݨ بس پیچھے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ وے خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو۔ اڄ اساں اتھاں مسجد وچ آئے ہیں، مسجد دا صاف صفائی کیتے سے، مڈ دا پاݨی بھرے سے۔ اے قبرستان دے نال اے مسجد ہے، اے غریبوں مسجد ہے۔ ایندے نال ایندے چار دیواری کوئنی نا پورا، کتا بلا اندروں پئے ویندے۔ ولا ݙوجھی ڳالھ اے ہے کہ مثلاً ایندے چار دیواری واسطے کوئی مسلمان پھڑ سڳدے تاں او اپݨا امداد کروائے کرے چا ایں مسجد دے وچ، حصہ رلاوے چا۔ تے ولا مین مسئلہ جیڑھا ہے پاݨی دا ہے، مسئلہ پاݨی دا ہے۔ اساں اہل علاقہ کوں آہدے ہیں کہ مثلاً ایں قبرستان وچ پاݨی کوئنا، سردار وݙ وݙیرے کوں، مستوئیں کوں، کھلولے کوں، سارے کوں آہدے پئے ہیں، ایں قبرستان وچ پاݨی کوئنی نا، ایں قبرستان وچ پاݨی دا مسئلہ ہے۔ تے سارے مستوئی کھلول جیڑھے وی ہن، انہیں سارے بھراویں کوں آہدے ہیں، سرداریں کوں آہدے ہیں کہ مثلاً ایں قبرستان وچ مٹھے پاݨی دا بندوبست کیتا ونڄے تے نال ایں مسجد وچ ہی اپݨا حصہ رلاون، ذمہ داری انہیں دا مکدا نہیں۔ آخرت وچ کم کیا آوݨے؟ ایہا چیز آوݨے جیڑھا اللہ دے راہ تے ݙیندے پئے وے۔ سارے مسلمان بھراواں کوں آہدے پئے ہیں کہ مثلاً اتھاں ہک ٹینکی پاݨی دا انتظام کیتا ونڄے، کوئی ٹینکی لایا ونڄے، تے ولا ݙوجھا ایں مسجد کوں بݨایا ونڄے چنڳی طریقے نال۔ مثلاً کتا ٻلا اے ݙیہدے پئے، اے دیوار چوکھا ہے، اتھاں کتے پئے ویندن، ٻلیاں پئے ویندن، ولا اڳوں بندہ بند کریندے نا مسجد کوں، کنڈا لائی ویندے کہ مثلاً قرآن رکھے، سپارے رکھے، کشا رکھے کوئی، تے اے نظام کوئی نا۔ تے اہل علاقہ کوں سارے کوں اپیل ہے، ریکویسٹ ہے، جیڑھے جیڑھے زمیندار ہن، جو جو اپݨا حصہ رلا سڳن، اپݨے لے مسجد کوں وی بݨاویں۔ تے ولا تے اتھاں مسجد اچ، اتھاں قبرستان اچ، اتھاں ہی پاݨی دا مسئلہ ہے، پاݨی بݨائے، پاݨی ݙیون، ولا اتھاں عوام لیٹرین دا مسئلہ ہے، اے وی کر چھوڑن۔ تے ہݨ سارے دوستاں کولوں مکلویندے پئے ہیں، تے آخر اچ نمبر لکھویندے پئے ہیں کہ ایں مڈھ دے وچ پاݨی دا کوئی مسئلہ تھی ونڄے، پاݨی کائنا ہووے، تے اساں اپݨا نمبر لکھوا ݙیندے ہیں، 0313 1610247، اے ساݙا نمبر ہے۔ جیڑھے ویلے پاݨی نہ ہووے، اہل علاقہ کوں او نمبر ملا سڳے، اساں ایں مڈھ اچ پاݨی سٹ ویسوں، ٹھیک ہے نا؟ تے پاکستان زندہ باد، السلام علیکم۔